میڈیا ءِ سنگت و منی گوادر ءِ نونہالیں طالب علماں، السلام علیکم۔ انچو کہ شمارا معلوم ہے کہ مرچی عالمی ٹیچر ڈے ایں۔ گوادر ءَ گوستگیں چار پنچ سالیں عالمی ٹیچر ڈے منائینگ بیگ ایں، آئی ءَ چہ پیسر منی ہیالا اصل منائینگ نہ بیتا۔ و ما وہدے کہ محسوس کتا کہ یک شریں اندازی عالمی ٹیچر ڈے منائینگ بہ بیت، تو ما ارشد کلمتی صاحب ءَ اے ذمہ داری داتا کہ تعلیم ءِ حوالے ءَ چاہے ٹیچر ڈے بہ بی یا ایندگہ پروگرام بہ باں، تو آودا تئی کس ءَ اے کمی محسوس مہ بی کہ روچ منائینگ نہ باں۔ تو ما ارشد ءِ ہم شکریہ ادا کناں۔ انچو کہ شمارا معلوم ہے کہ مات و پت مارا پیداک کناں، مارا سنبھالاں، بلے دنیا ءِ دیمروی ءِ واستہ مارا ہنر بہ بی، زانت بہ بی، شعور بہ بی۔ او ہرچ حوالے ءَ مئے سجہیں ذمہ داری آ ٹیچرانی سرا انت۔ و مرچی ما اے دیوان ءَ شمئے دیما اوشتاتگاں، من اے حق داتگ، ہمے ٹیچراں منی سر کتگ۔ بازیں ٹیچرے مئے ٹائم ءَ بیتا، آ دنیا ءَ چہ شتا، بازینے نشتا۔ ما وتی بنیادی تعلیم آغا خان اسکول ءَ چہ شروع کتا، ما جدید اسکول ءَ ہم ونتا، ما ماڈل اسکول ءَ ہم ونتا، ما گوادر انٹر کالج ءَ ہم ونتا۔ من آ روچ ہم یاد ہے، من مروچی ہم اے روچ ہم یاد ہے کہ آ ٹائم ءَ گوادر ءَ یکے ماڈل اسکول بیتا اور آئی ءِ بنیادی ڈھانچہ ہما وہدیگی بیتا کہ آ بریں مرچیگ ءَ چہ 56 سال پیسر بنتا بیتا۔ تو وہدے کہ ما 2008 ءَ مہلوک ءَ منا اے ذمہ داری دات، منا وتی نمائندہ منتخب کو، تو منی مستریں ہما روچا چی ٹارگٹ ہمے بیتا کہ من گوادر ءِ تعلیمی پڑا چے وڑا بہتری بیاراں۔ و الحمدللہ من آ روچ ہم یاد ایں کہ پورے ڈسٹرکٹ ءَ دو یا سئے بوائز ہائی اسکول بیتگاں و یک گرلز ہائی اسکول بیتگ کہ آ اودا ما شما مرچی سجہیں نشتگیں پروگرام کنگیں۔ گوادر ءَ انٹر کالج بیتا، ڈگری نہ بیتا، گوادر ءَ یونیورسٹی نہ بیتا، گوادر ءَ جی I T ءِ وڑیں ٹیکنیکل ادارہ نہ بیتا یا پاک چائنا ءِ وڑیں ووکیشنل ادارہ نہ بیتگاں۔ مرچی الحمدللہ من آ روچ ہم یاد ایں کہ گوادر ءَ ما وت ہم اسکولانی ونتا ونتا من ٹیچر ءِ کمی محسوس بیتا۔ ما ہر وہد ءَ جست کتا، گوشی ادا پوسٹ نیستیں۔ ہمے وجہ ءَ ٹیچرانی تعداد کم ایں۔ من آ روچ ہم یاد ایں کہ گوادر ءِ تعلیمی آئی ٹیچنگ اسٹاف زیرے یا نان ٹیچنگ تو 400 ءَ برز نہ بیتا، مرچی الحمدللہ 1200 ءَ برز ایں۔ آ اے ضرور استیں کہ 2010 یا 11 ءَ چیزے ٹیچر ڈائریکٹ بیتگ ءَ، آئی ءَ چہ رند بلوچستان ءَ ہچ ڈسٹرکٹ ءَ ٹیچر دارگ نہ بیتا، بلے شمئے گوادر ءِ خوش قسمتی ایں کہ گوادر ءِ تہا بازیں اسکولاں کہ یا کالج ءَ ٹیچر ءِ کمی استیں، آئی ءِ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ما و سجہیں پرائیویٹ ٹیچر داشتا اور شمئے کمی ءَ بازیں جاگہ ہرچی مئے کہ گنجائش ءَ بیتا ما پورا کنگ ءَ ایں۔ اور ما ہچ اسکول ءِ تہا سائنس لیبارٹری، من پورے ڈسٹرکٹ ایگزام ءِ واسطہ صرف گوادر ماڈل اسکول ءَ ایک ایگزامینیشن ہال بیتا، آ بھی خستہ حال ءِ توکا بیتا۔ مرچی الحمدللہ تو ہر ہائی اسکول ءَ برو، مئے کوشش بیتا بازینا لیبارٹری بہ بی یا ایگزامینیشن ہال بہ بی، کمرہ بہ باں۔ منی واسطہ ایک بلائیں چیلنج بیتا کہ شروع شروع ہم ایم پی اے بیتگا، مارا سالے 7-8 کروڑ روپیہ بجٹ واسطہ ڈیولپمنٹ ءِ مدتا۔ بلے مرچی من شمارا اے گوشگ لوٹاں کہ اے سالا ہم شمئے ڈسٹرکٹ ءَ 2 ارب ءَ چہ برز ایجوکیشن ءِ مدت ءَ کار بئیگ ءَ۔ تو من ہر وقت ءَ کوشش بیتا ہرچ فنڈے رستا کہ آئی ءِ تہا اکثریت پرچا آپ ءِ بھی معاملہ استاں، لین ءِ استاں، باقی معاملہ استاں۔ تو منی کوشش بیتا کہ ہرچ فنڈے استیں آیا ما تعلیم ءِ پڑا گیشا چہ گیش خرچ بہ کناں۔ اور ما ادا انچیں اسکیم ہم آرتا کہ 70 کروڑ روپیہ ہچ ڈسٹرکٹ ءَ تو تصور کت نہ کنے۔ 70 کروڑ روپیہ کہ یک پجی ءَ تو استے اسکولانی سرا بجنے، و آیانی خرچ کنگ ءَ شروع بکنے۔ من کہ اولی رند من مرچی مردمے موجود نہیں، منی استاد ہم بیتا ماسٹر خان محمد صاحب۔ ما آئی ءَ آ مرچی دیوان ءَ موجود نہ ایں، بلے آئی ءِ وڑیں ایجوکیشن افسر ہم من نہ دیتا۔ آ ہما مرد بیتا کہ ہر وہدا اتکا کوئٹہ ءَ منی دست گپتگے، بلکہ منی استاد بیتا، ما آئی ءِ احترام ہم، منی واسطہ منی انچو مات و پت قابل احترام ہم، منی استاد بھی منی واسطہ۔